قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. یقین کن منا چچو افسوس بگوشی، زی چچو مردم شتا شراب ورگا۔ عید خوشی شراب ورگ، یعنی عجیب، یعنی رمضان روچک بوتا، شتا شراب ہوا۔ یعنی ترا کئے اے چیز سوج داتا؟ کجام کتاب لکھتا؟ کئے ترا اے روایت داتا؟ کجام وڑیا ترا اے گپ سر بوتا کہ عیدا سجیں رمضان اللہ عبادت بکن و پدا برو کہ من گلو؟ آیا گلی ہمیں چیزے نام ہے؟ خوشی ہمیں چیزا را گوشن کہ تو انچو بکن؟ سبحان اللہ، اللہ رسول فرمائیں، من شرب الخمر لن تقبل له صلاة 40 صباحا، کسی شراب وارت، 40 روچ تک آئی نماز قبول نہ بیت، 40 روچ تک۔ فإن تاب تاب الله عليه، اگر توبہ کن، اللہ توبہ قبول کن، چہ اللہ رحمان و رحیمی۔ فإن عاد لم يقبل الله له صلاة 40 صباحا، پدا دوبارہ اگر وا، پدا 40 روچ تک اللہ نماز قبول نہ کن۔ بل نماز وانگ لوٹیت، بل اللہ قبول نہ کن، وانگی ضرور۔ فإن تاب تاب الله عليه، اگر توبہ کن، اللہ پدا توبہ قبول کن۔ فإن عاد لم يقبل الله له صلاة 40 صباحا، پدا وتی توبہ پروشی شراب و اللہ پدا 40 روچ تک آئی نمازاں قبول نہ کنت۔ فإن تاب تاب الله عليه، اگر پدا توبہ کن، اللہ پدا توبہ قبول کنت۔ نو سے چکر بوتا۔ بلوچی گوشاں اول عطا، دومی عطا، سیمی بگر و پتا۔ یہ بلوچی بتلی۔ سمجھتے نا؟ اول عطا، دومی عطا، سیمی بگر و پتا۔ یہ بلوچی بتل۔ بل اللہ پاک فرمانی، من سے رندا ترا نگری نہ پتائی۔ فإن عاد الرابعة، چارمی رندا پدا اگر تو کت، نو چارمی بر تئی گرگ و پتا گنت۔ چارمی بر پدا تو کو، لم يقبل الله صلاة 40 صباحا، اللہ 40 روچ تک تئی نماز قبول نہ کن۔ فإن تاب يتوب الله عليه، اگر توبہ بکن بھی نو اللہ توبہ قبول نہ کن۔ اللہ اکبر، یہ گونڈیں گپی نہیں۔ چارمی رندا تو اگر توبہ کو، پدا بھی اللہ قبول نہ کن۔ وسقاه من نهر الخبال، اشرا نہر خبال چی وارینگ بی۔ قيل يا الرحمن وما نهر الخبال؟ راوی را جست کنگ بو عبدالرحمن را کہ واجہ نہر الخبال چی؟ قال نهر من صديد أهل النار، جہنمیانی ریم، زواک، پیپ، پاخانہ، پیشاپ، ای درو یک نہری توکا پد۔ نو ہمے ایشاں وارینگ بیت۔ خدا قسم ہے، منا زندگی توکا یک جاگے مشتگ واقعہ ای پیش اتکا، ما اگر انو ای واقعہ بیان بکی، ہمیں ما الٹی کی۔ ای مذاق نہیں، دگرے پاخانہ گندگ۔ ای قیامت دگرے پاخانہ، دگرے ریم، دگرے زواک، دگرے گند و گسڑ، ایک اللہ ترا وارینی، تو کیا نہ ورے؟ تو کیا نہ ورے؟ ترا انچو وارینی تو بچار دی۔ قرآن توکا انچو ورا، انچو بنا اشتری بی بی تنک چون بوا۔ یعنی کہ ہما چو اشترے پیما، تنگی اشترے پیما۔ تو منی عزیز، ای شراب ورگ مسلمانی چیزی نہیں، ای مسلمانی کاری نہیں کہ تو گلے کہ عیدیں، عیدا من خوش نو مری شراب وری۔ عجیب یعنی، زانا چی ترا انچی روایتی ملتا؟ ترا انچی گپی ملتا؟ کیا ترا پٹی پڑھائینتا کہ تو گلے نو شراب بور؟ ہمیں سال ہمیں گرند و گروکاں منا نتوسی نوجوان شتگ اتاں، شراب ورگا گرندی لگتی، گوشی شراب ورگا بوتا۔ میں گوشی درست ہوش کتگ ات۔ یعنی مخلوق چون نترس بنتا؟ مخلوقات ای وڑ چہ اللہ چی نترسی ظالم۔ شراب ورگ کاری نہیں، موت کے شراب لاپاں گو ای شرابی لاپا تو قبر چون وپسے؟ عجیب، یعنی ترا خدا چی نترسی۔ سمجھتے نا، مسلمانیت ای چیزے و نام نہیں کہ مردم مطلب اشی کہ ای وڑی کردار بکت۔ اللہ پاک فرمانی، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ پاک فرمانی، ہما مردماں کہ گوشت منی اللہ رب، منی رب منی اللہ انت، پدا اے گپے سرا وترا قائم اش کت، استقامت اش کت۔ اے نہ کہ رمضان ہما گپے کہ آٹکی ٹاٹکی 360 کی، یہ عجیب یعنی۔ آٹکی مطلب اے جمعہ پرا جمعہ کے نماز ہے۔ آٹوکی ٹاٹوکی یک روچے کہ وشیں کاٹن و کیٹی گورے کتا نو شو پیش دارگ واسطہ کے نماز۔ وہ 360 کی عید پر عید کیت کہ مرچی سجے ما وارتا ظالم، نو اتکا کہ مطلب اشی کہ ما ادا کہ مزن مزدوری منا رسی۔ تو پوری ماہ وارتا تو چیئے مزدوری؟ خیر نماز تی سرا واجب ہے، لیکن تو پوری ماہ وارتا ترا چیئے مزدوری رسی بارے؟ بے تکلف دن میں جو کھاتے تھے ان کی عید کیا، چائے سگریٹ نوش فرماتے تھے ان کی عید کیا۔ عید ہمائی واسطہ ہیں کہ اللہ فرمان کتا، پادی گواہ گتگا اوشتگا، پورے رمضان وتی اللہ اطاعت کتا، مرچی پاسی و پیلی۔ مارا یاد ہے، ما کسانی اسکول کہ وانگا تا پاسی و پیلی مارا درسنا استارے تھی، پلانی پاس، پلانی پیل، یقین کن جان چو لرزتا۔ ہمیں دنیا پاس و پیلی ہے، یقین بکن۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.